الحمد لله قلبي محسن النية، دايم وانا اعطي ولا فكرت في ذاتي، اعامل الناس باخلاص ومثالية، يا كثر مكتوم على المخلوق مشكاتي. الحمد لله قلبي محسن النية، دايم وانا اعطي ولا فكرت في ذاتي، اعامل الناس باخلاص ومثالية، يا كثر مكتوم على المخلوق مشكاتي. ومن شافني قال يا سعده ويهنيه، ما هو بداري عن همومي وآهاتي، أشم نفسي عن الهفوات والسيئة، وارفع عيوبي واحاول اجمع اشتاتي، وارفع عيوبي واحاول اجمع اشتاتي. الحمد لله قلبي محسن النية، دايم وانا اعطي ولا فكرت في ذاتي، أعامل الناس بإخلاص ومثالية، يا كثر مكتوم على المخلوق مشكاتي. وأحاسب النفس بالراحة وبالجية، أخشى هوى النفس يلحقها ملاماتي، وإن شفت ناس بنقل الهرج مبرية، حمدت ربي على نعمة معافاتي، حمدت ربي على نعمة معافاتي. الحمد لله قلبي محسن النية، دايم وانا اعطي ولا فكرت في ذاتي، أعامل الناس بإخلاص ومثالية، يا كثر مكتوب على المخلوق مشكاتي. واليا طلبني رفيقي وانت خافية، جيته من اقصاي طاوله مسافاتي، وانضاق صدري.